مستونگ ءِ تحصیل آفس ءِ سرا ناشناسیں مردماں ارش کتگ، تیرگواری ءَ چہ ہشت مردم ٹپی بوتگ، یک 16 سالیں راہگیری چک بیران ہم بیتگ، ہما کہ شہید نواب غوث بخش ہسپتال ءَ سر کنگ بیتگ، جبکہ یک ڈیڈ باڈی ڈی ایچ کیو ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ ویل ءَ تحصیل آفس ءِ ریکارڈ سئے گاڑیاں آس جنگ بوتگ۔ حکومت بلوچستان ءِ ربالکار شاہد رند ءَ مستونگ ءَ فتنہ الہندوستان ءِ بینک ءُ تحصیل آفس ءَ ارش ءِ مذمت کتگ، گوشتگ ویل ءَ پد ایف سی، سی ٹی ڈی ءُ لیویز ءَ دمگ انگر کتگ۔ سیکیورٹی فورسز ءُ ناشرکارانی نیام ءَ تیرگواری ءَ چہ دو ناشرکار جنگ بوتگ، سئے ٹپی۔ ماشکیل ءَ ایران بارڈر بندی سبب ءَ دمگ مہلوک مزنیں کساس ءَ بے روزگار ءُ دو وہد ءِ نان ءِ محتاج آں۔ ماشکیل ءِ دمگ راج ءِ گزر ءَ درستیں بیپاری چست ءُ ایر معطل آں۔ مہلوک ءِ گوشگ ءَ بارڈر بندی سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ بارڈر پچ کنگ ءُ مارا ریلیف دیگ بہ بیت۔ ڈپٹی کمشنر کیچ بشیر احمد بڑیچ ءُ ایس ایس پی کیچ زویب محسن ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ، ننداک ءَ ایمنی ءِ جاوراں نگیگ بوگ ءِ سبب ءَ پولیس ءَ کاروائی کتگ ءُ بارڈر ٹریڈنگ ءُ بندوکی ولی خان یلان زئی، صادق فتح ہوار 14 مردم 3 ایم پی او ءِ ردا دزگیر کنگ بوتگ اَنت۔ نصیر آباد ءِ ضلع ہیڈ کوارٹر شہر ڈیرہ مراد جمالی دمگ کلر کالونی جہمنند گیس ءِ وڑیں بنکی آسراتی ءَ چہ زبہر اَنت۔ مہلوک ءَ گران بہائی ءِ سبب ءَ دار سوچگ ءُ سلنڈر کارمرز کنگ ءَ لاچاری۔ اوستہ محمد شہر ءِ جناح روڈ گوستگیں باز سال ءَ پرشت پروشی، چریشی ءِ سبب ءَ مہلوک ءَ روگ ءُ آہگ ءَ جنجال پیش آہگ ءَ اِنت۔ مہلوک ءِ گوشگ ءَ دگ گوستگیں بازیں وہد ءَ نوک کاری کنگ نہ بوتگ، چریشی ءِ سبب ءَ دگ ءَ سفر کنگ مشکل اِنت۔ کراچی ءَ دو روچانی ہور گواری ءَ پد شہر ءِ گیشتریں دگ پرشت پروش اَنت۔ کراچی ءِ دگ ہور ءِ ترمپانی بار ہم اوپار کت نہ کناں، انچو کہ ہور گواری دگ آپ ءَ وتی پاد ءَ بارت۔ آئی جی اسلام آباد علی ناصر رضوی ءَ گوشتگ کہ معاشی دفاعی تجزیہ کار سردار فہیم قتل کیس ءَ گوجرانوالہ ءُ سرگودہ ءَ چہ دو ملزمان دزگیر کنگ بوتگ۔ ملزمان مجرم عادی بوتگ۔ سردار فہیم مذمت ءِ سرا ملزمان ءَ کوش کتگ۔ سردار فہیم ءِ کوش ءِ ٹیسٹ کیس بوتگ۔ اے کیس ءَ 57 شکی مردماں تفتیش ءَ ہوار کنگ بوتگ۔ وزیر مملکت برائے داخلہ طلال چوہدری ءِ گوشگ ءَ مہلوک ءِ جان ءُ مال ءِ تحفظ حکومت ءِ اولی ترجیح۔ اسلام آباد ءَ 37 درسد جرائم ءِ شرح کمی بوتگ، جرائم ءِ شرح کم کنگ ءَ درستیں وسائل کارمرز باں۔ گوستگیں چیزے ماہ ءِ تہا بازیں ویل تشویش ءِ باعث جوڑ بوتگ اَنت۔ 17 سال ءِ جنک ءِ کوش ءِ ملزمان ءَ 24 کلاک ءِ تہا دزگیر کنگ بیتگ۔ بنجاہی حکومت ءَ مالی سال 2024 ءُ 25 ءِ واستہ مقرر کتگیں گرانیں ہدف حاصل کتگ۔ گوستگیں مالی سال ءِ نیام ءَ اوست افراط زر 4.49 درسد ریکارڈ کنگ بوتگ۔ زانگ بہ بیت، گوستگیں مالی سال ءِ واستہ بنجاہی حکومت ءَ گران نہادی ءِ سالانہ حد ءَ 12 درسد ایر کتگ۔ گران نہادی ءِ سالانہ حد ءَ ڈبل ڈیجٹ ءُ گران نہادی سنگل ڈیجٹ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں عرفان صدیقی ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءِ نیام ءَ ملکی جاورحال ءُ تعلیمی امور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ سینیٹر عرفان صدیقی ءَ چہ گپ کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، ما تہذیب ءُ ثقافت ءِ عظیم سرمایہ ایر کنیں، علم ءُ ادب ءِ سرچشمہ معاشرہ ءِ روح ایں۔ پاکستان ءُ بھارت ءِ نیام ءَ قیدیانی فہرست ءِ تبادلہ کنگ بیتگ۔ دفتر خارجہ ءِ ربالکار ءِ ردا پاکستان ءِ 246 بھارتی قیدیانی فہرست بھارتی ہائی کمیشن ءِ حوالہ کنگ بوتگ، جبکہ بھارت ءَ ہندوستان ءَ قید 463 پاکستانیانی فہرست اسلام آباد ہائی کمیشن ءَ داتگ۔ بھارتی قیدیانی تہا 53 عام شہری ءُ 193 ماہیگیر ہوار اَنت۔ پشاور ہائی کورٹ ءَ خیبر پختونخوا اسمبلی ءِ ہاسیں نشستانی سرا منتخب باسک ءَ چہ حلف زیرگ ءَ چہ اوشتارینتگ۔ تحریک انصاف پارلیمنٹیرینز ءِ گیش نشستانی درخواست سرا سماعت ءِ نیام ءَ آمیدگس ءَ وتی ریمارکس ءَ گوشتہ، شما الیکشن کمیشن ءَ بروئے۔ پاکستان تحریک انصاف ءِ سینیٹر شبلی فراز ءَ گوشتہ، حکومتی مذاکرات ایوکا سیاسی دکھاوہ ءِ واستہ بوگ نہ لوٹاں۔ حکومت سنجیدہ ایں گڑا بیانات ءَ چہ دیما سنجیدگی ءَ گوں گپ بکاں۔ بلوچستان ءَ ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساس ءَ تباہی بیتگ۔ گوستگیں دو روچانی نیام ءَ بشی ہورانی سبب ءَ آپ ءَ برتگیں ءُ ڈیم ءَ بڈتگیں پنچ مردم بیران، شش ٹپی بوتگ۔ ایران اسرائیل جنگ بندی ءَ پد بلوچستان ءِ دمگ ءَ ایرانی تیل ءِ نہاد ءَ کمی بیتگ۔ بلوچستان ءَ ایران اسرائیل جنگ بندی ءَ پد ایرانی پیٹرول 300 چہ کم بیان ءَ 210 کلدار لیٹر داں سر بیتگ۔ جیکب آباد تحصیل گڑھی کیرو دو گروپانی نیام ءَ جنگ ءُ چوپ بوتگ، یک مردمے بیران بوتگ جبکہ ہپت ٹپی۔ تفصیلات ءِ ردا تھانہ تاجو دیرو ءِ دمگ گوٹ غلام رسول ءَ ملغانی برادری ءُ دو گروپانی نیام ءَ جنگ ءُ چوپ بوتگ۔ ضلع بنو ءِ تحصیل ڈومیل ءَ پولیس ءُ سی ٹی ڈی ءِ ہمگرنچی آپریشن ءَ دو مبینہ ناشرکار جنگ بوتگ۔ پولیس ءِ ردا ڈومیل ءَ چیریں ہال ءِ سرا آپریشن کنگ بوتگ۔ جنگ بوتگیں دوئیں مبینہ ناشرکار پولیس ءِ سرا ارش ءُ آئی ای ڈی تراک ءَ ہوار بوتگاں۔ بنجاہی حکومت ءِ نیمگ ءَ چہ یوٹیلیٹی اسٹور ءِ بندش ءِ مرحلہ بندات کنگ بیتگ۔ کراچی ءَ گیش 17 یوٹیلیٹی اسٹور بند کنگ بوتگ۔ ایشی ءِ تہا تیوگیں وڑا ایوکا 35 یوٹیلیٹی اسٹور پش کپتگاں۔ یوٹیلیٹی اسٹوراں شکر ءِ اسٹاک ہم ہلاس بوتگ۔ محکمہ جان سلامتی سندھ ءَ 12 ارب کلدار ءَ چہ گیش مبینہ کرپشن ءُ بے ضابطگی انکشاف بوتگ۔ آڈٹ رپورٹ ءَ انکشاف بوتگ کہ ڈاکٹر سول ہاسپٹل ءِ 36 کروڑ ءِ کینسر ءِ دوا ءُ درمان دزی کنگ بوتگ۔ اے دوا ءُ درمان ہسپتال ءِ لھتے ملازمین ءَ سال 2023 ءَ دزی کتگاں۔ بلوچستان گرینڈ الائنس ءُ عوامی نیشنل پارٹی ءِ نیمگ ءَ چہ ہمگرنچی احتجاجی ریلی کشگ بوتگ ءُ پریس کلب ءِ دیما دھرنا دیگ بیتگ۔ مظاہرین ءِ گوشگ کہ احتجاج مئے قائدین ءِ دزگیری ءِ ہلاپ ءُ وتی جائز مطالبات ءِ حق ءَ کنگ بوتگ۔ آئی ءِ تہا ڈسپیرٹی الاؤنس، ایڈہاک الاؤنس ءُ ایدگہ مراعات ءَ بنجاہی طرز ءِ سرا گیشی ہوار ایں۔ ایشی ءَ ہوار سرکاری ملازمین ءِ سرا لاٹھی چارج، آنسو گیس شیلنگ ءُ دزگیری ءِ مذمت کنگ بیتگ۔